جی دوستو، السلام علیکم۔ امید کرݨاں سارے بھرا خیریت نال ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ ماشاءاللہ بھئی مقابلہ ہے ݙوجھا ݙیہاڑ، صدام خان با مقابلہ سلمان دستی، زبردست مقابلہ ادھے گھنٹے والا۔ کھوکھے کھڑ ڳئے سی پیڑیں دے اُتے۔ سارے شوقین حضرات شغل واسطے ماشاءاللہ آئے ٻیٹھن۔ سارے یوٹیوب کوں سبسکرائب لازماً کرو تے بیل آئیکن کوں دبیسو تاکہ نواں مقابلہ سارا تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ پرلی سائیڈ ماشاءاللہ کبوتر کھڑ ڳئے۔ کھوکھا انہیں کھڑا تے پیڑ دے اُتے۔ ملدے ہیں ول جیڑھلے جوان کبوتر کھلے ہیں۔ جی دوستو، کبوتر ماشاءاللہ کھل ڳئے ہیں۔ پرلی سائیڈ دے کبوتر ماشاءاللہ کھل ڳئے ہیں۔ پرلی سائیڈ تے سلمان خان دستی سئیں، اے سائیڈ تے صدام خان گرجاݨی۔ زبردست مقابلہ انہیں دا ادھے گھنٹے والا۔ کل دی ہار جیت تہاکوں ݙسائی ہاسے۔ صدام خان 17 کبوتریں کولوں ہار ڳیا ہا۔ اساں کہا ساݙے بھراواں کوں ٹائم ٹائم شغل ݙکھالوں۔ کل اساں لیٹ تھی ڳیا سے۔ اے چوٹاں ہن سلمان خان دستی دیاں۔ سدھے پیڑیں، پٹھے پیڑیں۔ پہلی بھری تھی ماشاءاللہ لڳ ڳئی ہے۔ پرلی سائیڈ ہی ماشاءاللہ تھی پہلی ہوا کوں اݙر ڳئے۔ اڳوں کی کہہ رہے، کھوکھا واضح نہیں نظردا پیا پرلی سائیڈ والا۔ کبوتر تھی ٻی ہوا اݙے، ݙو بھریاں، تریجھی چوٹ۔ ماشاءاللہ تھی پرلی سائیڈ تے کبوتر ݙیہدے پاسے آندے پئے۔ پرلی سائیڈ وی سلمان خان دستی دی زبردست مقابلہ ہے ادھے گھنٹے والا۔ ہے مقابلہ ہے ݙوجھا ݙیہاڑ۔ کل دی ہار جیت تہاکوں ݙسائی ہاسے۔ ماشاءاللہ، پرلے سائیڈ کوں اݙدے ودن۔ ماشاءاللہ، پرلے سائیڈ تے کبوتر اݙدے ودن۔ کبوتر تے ماشاءاللہ ہݨ اݙدے ویندن، جوان چوٹ ݙیسن گھنسن ہک ٻئے کوں۔ کروں تقریباً سین دا 150 ہے اڄ۔ ماشاءاللہ، پرلی سائیڈ کبوتر اݙر ڳئے۔ کبوتر ماشاءاللہ تھی سلمان خان دے آپ ہن۔ چوٹ ہے سلمان خان دی، سدھے پیڑیں، پٹھے پیڑیں۔ لڳا ڳیا تھی، ݙیہدے ہیں ہݨ کیا تھیندے، کٹی لیندے پئن جوان۔ لڳا زور دا تھیا تے سئیں۔ منہ ݙو کار، ݙوجھا منہ جوان ݙتی پئن۔ کٹی لڳ ڳئی سی پرلے سائیڈ تے، انہیں کٹی مار ݙتی ہے۔ امان معافی کبوتر، وݙی چھپاکی لڳی پئی سی۔ دوستو، ٻہوں ضد بازی والا مقابلہ ہے سینے دا۔ صدام خان کبوتر تے کافی سارے کبوتر جیڑھے ترے آمدن، ٻہے کولو ترے آمدن۔ پرلے سائیڈ جوان سے پکڑݨ دا، پنج ست کبوتر لتھے ودن۔ کبوتر تے ماشاءاللہ اݙ رہے ویندن۔ ایں سائیڈ تے کبوتر کشے کائنی، پرلے سائیڈ دا پتہ کائنی۔ ادھر تے ماشاءاللہ لڳ ڳیا۔ لڳ ڳیا تھی، چوٹ ہݨ صدام خان گھندا پئے۔ جیتے کٹی مرے۔ کٹی لڳ ڳئی سی، صدام خان کٹی مار ݙتی ہے۔ صدام دا کبوتر تے چوٹ نہیں ماری۔ کبوتر اے والا ان سے ادھے پچدھے۔ ہکو ݙکو کبوتر ولدا کھڑے۔ چار حصے ٹکڑی تقسیم تھی ڳئی سی صدام خان دی۔ ادھے گھنٹے والا زبردست مقابلہ۔ سارے یوٹیوب کوں سبسکرائب لازماً کریسو، بیل گھنٹے کوں دبیسو۔ کبوتر تھی ماشاءاللہ اݙ رہے ویندن، ایں سائیڈ کشے کائنی، پرلے سائیڈ دا پتہ کائنی۔ ماشاءاللہ سلمان خان دی سائیڈ کبوتر آپ ہیں۔ کبوتر تھی لڳ ڳئے، چوٹ ہݨ پہلے دا ہے۔ ادھے گھنٹے لا زبردست وی آئی پی مقابلہ، کٹی پلے مرندے پئن۔ کٹی انہیں نہیں ماری سی ہالی۔ ݙوجھا منہ۔ کٹی لڳ ڳئی سی پرلے سائیڈ، انہیں کٹی مار ݙتی ہے۔ کبوتر تھی ولا اݙے ویندن۔ کبوتر تھی ماشاءاللہ لڳ ڳئے ہن، چوٹ صدام خان گھندا پئے ہݨ۔ کٹی لڳ ڳئی سائیڈ تے، کٹی صدام خان مار ݙتی ہے۔ صدام خان دی ہک پکڑی، ہک اٹھی ڳئے، ݙو اٹھی ڳئے۔ اے کبوتر تے اٹھی ڳئے۔ اے صدام دا کبوتر تھی تارا پرلی سائیڈ دا تو۔ ہک شاید لتھا تے کبوتر جوان پکڑیندے ودن۔ سدھے پیڑ تھی ڳئے سی پورے، ہݨ لڳدا پئے ادھا گھنٹہ۔ ݙیکھسو ادھے گھنٹے والی چس، تہاکوں مقابلہ دا مزہ آسی۔ سارے یوٹیوب کوں سبسکرائب لازماً کریسو، بیل گھنٹی کوں دبیسو تاکہ نواں مقابلہ سارا تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ کبوتر ڈھکیندے پئن، لڳدا پئے ادھا گھنٹہ ہݨ۔ کبوتر ڳئے ڈھکی سی، ہݨ لڳدا پئے ادھا گھنٹہ ݙیہدے ہیں، ادھا گھنٹہ ݙیہدے ہیں۔ سدھے پیڑے صدام ترائے پکڑی ویندے۔ ڈھا دا پتہ کائنی۔ صدام خان ویندا پئے سلمان خان والے پیڑ تے، سلمان خان دا پئے صدام خان والے پیڑ تے۔ ہݨ لڳدا پئے ادھا گھنٹہ ݙیہدے، ادھے گھنٹے دے اتے۔ صدام خان سئیں ویندا پئے سلمان خان دے پیڑ تے، سلمان آندا پئے صدام خان دے پیڑ تے، لڳدا پئے ادھا گھنٹہ۔ سارے یوٹیوب کوں سبسکرائب لازماً کریسو، بیل گھنٹی کوں دبیسو تاکہ نواں مقابلہ سارا تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ ہݨ شوقین لوک ایں کھوکھے والے پرلی سائیڈ ویندے پئن، پرلی سائیڈ والے اورتے آندے پئن۔ پرلی سائیڈ والے جوان آ ڳئے اورتے، ایں سائیڈ والے جوان پورتے ویندے پئن۔ انہیں لڳدا پئے ادھا گھنٹہ۔ تے کھوکھے کراس کریندے پئن۔ سلمان خان ولے آندے صدام والے پیڑ تے، صدام خان ویندا پئے سلمان والے پیڑ تے۔ سلمان خان دستی شاہ صدر دین والا۔ موٹر سائیکل نے کون سی کے نیڑے آ ڳئے۔ سلمان خان دا کھوکھا سی آ ڳئے پیڑ دے اتے۔ صدام خان ڳیا کھڑے پرلے پیڑ دے اتے۔ کبوتر تھی ماشاءاللہ کھل ڳئے ادھے گھنٹے دے اتے۔ ادھے گھنٹے دا کبوتر کھل ڳئے سئیں۔ سدھے پیڑے سلمان دی چوٹ۔ پٹھی تے سلمان ہے۔ پہلی بھری تھی ماشاءاللہ لڳ ڳئی۔ اے پنج کبوتر خار کیتی پھٹے ویندن۔ اے ولدے نہیں۔ کبوتر دی ماشاءاللہ ݙوجھی ہوا اُݙ رہے ویندن۔ پنج کبوتر نے پھٹیر ڳئے۔ ݙو کبوتر سئیں پھٹیر کولوں ڳئے، لتھے ڳئے اتھاں۔ او کر بھلے اٹھی آیا ہوسی۔ بس ہک لتھے اٹھی آئے۔ چار کبوتر وت نے پھٹی ڳئن، خار کیتی کھڑن، پیڑ تے نہیں ولدے پئے اپݨے تے۔ کبوتر پھٹی کولوں آئے پئن صدام تے سئیں۔ انہیں چار پنج کبوتر پھٹی کولوں ڳئن، پکڑ کے تے انہیں۔ کبوتر سئیں اُݙ رہے ویندن، ایں سائیڈ تے ترائے کبوتر پھٹی کولوں انہیں پکڑے ہن، اوں سائیڈ تے پنج ہن، چھی ہن، پھٹی ڳئے ہن۔ ہݨ وکیا توں ٻہہ تھیویں۔ کبوتر لڳ ڳئن سئیں، کبوتر سئیں گھر کیتی کھڑن، نہیں ولدے پئے اورتے آلے۔ چوٹ منے دی نہیں۔ کٹی لڳ ڳئی سئیں، سائیڈ تے ݙیہدے، کٹی نے مار ݙتی ہے منے خاں۔ لڳی پئی سئیں بربادی والی چوٹ ادھے گھنٹے دے اُتے۔ ہک منا خاں سئیں پکڑی پئے، ݙوجھا پکڑ گھدا نے۔ سارے اونہی رہ ٻیٹھا نا، خیال نال پکڑایا۔ اور اتنے پہلے والے نا۔ سارے ہیں، تقریباً 30، 35 جنے۔ اے چنگارا پیا پچھے ٻیٹھے۔ سملا داݨے ہی سٹ کڑاوے، منا داݨے ہی سٹ۔ بھلا ایݙے اڳتے سݙو، اڳتے کبوتراں۔ شمل خاں چھت توں پکڑے پئے سئیں، اٹھ۔ ہک جوڳی کبوتر او اٹھیا ویندے صدام دا۔ بھائی، ݙو اٹھے۔ اٹھاندے۔ کبوتر تیرے اٹھاندے منا سٹ۔ مقابلہ سی ݙوجھا ݙیہاڑ انہاں دا۔ یوٹیوب کوں سبسکرائب لازماً کرسو، تاں مقابلہ انشاءاللہ ݙکھلیندے رہسوں۔ چوٹ لڳی پئی سی ادھے گھنٹے دے اتے، جوان پکڑ شکڑ شروع کیتی پئے۔ ہک کبوتر تے اٹھی ڳئے۔ جوان پکڑ شکڑ تے کیتی پئن، چوٹ لڳی پئی ہے ادھے گھنٹے دے اتے۔ جوان تھی پکڑ شکڑ کرݨا پئن۔ جوان چھت توں پکڑݨا کھڑن سائیں، تلوں پکڑݨا کھڑن۔ چار پنج کبوتر تے اٹھے ویندن، ݙو ترے انہاں دے اپݨے ہن، ٻئے انہاں دے ہن۔ ہک والا ہے سائیں، ٻیا اے والا ہے۔ کبوتر تے جوان ذرا پکڑے کھڑے ہونے والا ہے صدام دا۔ شمل ڈھہ ڳئی۔ او پرو دی۔ چٹا پکڑݨ ڳیا پہلے۔ کبوتر تھی ماشاءاللہ اݙ رہے ویندن۔ ایݙو 20 کلو اتے ہن، پرلی سائیڈ دا پتہ کائے نہیں۔ اٹھے تے ول تے سارے ہن۔ کبوتر تھے لڳن ماشاءاللہ، چوٹ ہݨ پہلے دا ہے۔ ہاں، ہݨ کتھی ݙیسے نا؟ اچھا۔ چوٹ ݙیوݨی ہے۔ منا گلا صاف کر کر۔ ڳڑ کھادا کر۔ کٹی لڳ ڳیا، صدام خان دی کٹی مار ݙتی ہے۔ سیٹی مارو، جالی نکالو۔ کبوتر تھی ماشاءاللہ اُݙ رہے ویندن سائیڈ تے ݙو کبوتر۔ ہاں، شغل ہی ہے۔ کبوتر تھی ماشاءاللہ لڳ ڳئے، چوٹ انہیں گھندے پن۔ کٹی لڳ ڳیا سی، کٹی نے مار ݙتی۔ کبوتر نہیں اُݙردا، توں آپ جیڑھا چکدے کھڑے ہو۔ کبوتر تھی ماشاءاللہ اُݙ رہے ویندن، ایں سائیڈ تے ترے چار کبوتر ہن، پرلے سائیڈ دا پتہ کائے نہیں۔ اور تیرے جھل بانے یار، 10، 15 کبوتر۔ کبوتر تھی ماشاءاللہ لڳ ڳئے، چوٹ ہݨ پہلے دا ہے۔ کٹی لڳ ڳئی، صدام خان کٹی مار ݙتی سئیں۔ شغل نہیں آ ڳیا، مک تاں ݙسیندے اساں نہار جیت ڳیا تھئی ہے۔ چھڑ، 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 چھڑ۔ کبوتر ڈھیر ہن جوان ہتھے پا ݙیݨ، ٹاپے کول مری ڈھیر ہے۔ جوان تے چاوݨ آ ڳن کبوتر۔ اے نو کبوتر ٹوٹل ہن۔ اے ٹاپے ڳݨدے ہوسن، ڳݨدے ہوسن۔ ݙسیندے ہیں صدام پکڑی کتنا ودے ٹاپے جو فرحت خان ݙیہدا پئے۔ صدام خان دے 11 پکڑی دا ڈھوائی کتنا پئے، ݙسیندے ہیں صدام خان۔ 11 نہیں ٹاپے اچ۔ 11 مانا۔ ہاں، ہک نکل ڳئے، 12 کبوتر ہن۔ 12 کبوتر صدام خان پکڑے کھڑے سئیں، ڈھوائی کتنا پئے ݙسیندے ہیں، جوان ڳݨدے پئن۔ 30 ہن۔ اے پکڑ دا مال ہے، سلمان خان پکڑے کھڑے۔ 35۔ صدام خان 12 پکڑن، 45 کبوتر ڈھوائے سی۔ 45، صدام خان سئیں 45 ڈھوائے، 12 پکڑے، 33 کولوں مقابلہ اڄ ہر ڳیا، 17 کل ہن، 50 ٹوٹل تھی تاں نہیں نا؟ 50 کبوتراں کولوں سلمان خان چوار تھی۔ مبارکاں تھی ڳیا گدا۔ ݙو ݙیہاڑے جوان 50 کبوتراں کولوں کھٹی کھڑے۔ صدام خان سئیں ݙو ݙیہاڑے اچ۔ صدام 67 کبوتر ڈھوائے ݙو ݙیہاڑے اچ، میں سمجھو۔ ݙو ݙیہاڑے 67 ڈھوائے، 22 کبوتر پکڑن سی۔ 50 کبوتریں کولوں اے مقابلہ ہار ڳئے۔ حیات باقی، ملاقات باقی۔ السلام علیکم، ملسوں کوئی نویں ویڈیو اچ۔